আলহামদুলিল্লাহ। الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. والذين إذا أصابهم البغي هم ينتصرون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين وحده لا شريك له. چئو چوندو آ، فرض، واجب، سنتون تنيا ترڪ مپا. توبه زدي تسبيح پڙهي سا پڄا. پرين سندي هيءَ ڳالهه ٿي سائين سان هنڊا. نانگا پنهنجي نفس کي ڪا سائين راهه سنا ته سيد عبدل لطيف چئي، دوزخ سندي باهه تو آڏو ئي نه اچي. محڪوم ٿي مسجد جو جن دائم جهليو در، ان جي عبدل لطيف چئي پشتي پيغمبر. سي ئي مرڪن مر جن جو عشق الله سين. جي ڀائين جوڳي ٿيان ته ڪهو ڪلمي سندي ڪار. پورو رهو پنجن سين آيا 30 نٽار. سي ئي ڌاڳا ڌار جنهن ۾ راهه سڃاڻي رب جي. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد. محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. الحمد لله الله تعالي جا لک احسان ۽ ڪروڙا ڪرم آهن جا رب العالمين اوهان ۽ اسان کي زندگيء ۾ ٻيهر رمضان المبارڪ جو مهينو نصيب فرمايو. خوش نصيب اهي مسلمان جن جي زندگي ۾ رمضان المبارڪ جو مهينو آيو ۽ رمضان جا روزا به رکيائون، ادب ۽ احترام به ڪيائون. بدنصيب ۽ بدقسمت اهي ماڻهو جن جي زندگي ۾ رمضان آيو پر انهن رمضان جا روزا به نه رکيا، رمضان جو ادب ۽ احترام به نه ڪيو. دعا ڪيو الله تعالي جميع مسلمانن کي رمضان المبارڪ جا روزا به نصيب فرمائي، رمضان جو ادب ۽ احترام به نصيب فرمائي. جيئن شيء پنهنجي سيزن ۾ سستي ٿيندي آهي، ايئن رمضان المبارڪ جي مهيني ۾ الله جي رحمت سستي ٿيندي آهي. حديثن جي ڪتابن ۾ اچي ٿو جڏهن رمضان المبارڪ جو مهينو ايندو آهي ته الله تعالي پنهنجي رحمت جي ڪوٽن کي ئي ڪيرائي ڇڏيندو آهي ته لٽيو منهنجا ٻانهو منهنجي رحمت. ته هي مهينو الله جي رحمت جي لٽڻ جو مهينو. مسلمان ته چون ٿا ته رمضان دنيا جي ڪمائڻ جو مهينو آهي. پڪوڙن ۽ سمبوسن وارو به چئي ٿو ته رمضان اچي روزيدارن جي چڱي طرح کل لائبي. هنداڻن ۽ گدڙن وارا به انتظار ۾ آهن ته رمضان اچي. ڪپڙي جا واپاري بوٽن وارا به اڳي ئي ڪپڙو بوٽ وٺي ٿا ڇڏين ته رمضان ۾ چڱي طرح مسلمانن جي کل لاهي. هر ڪو چئي ٿو ته رمضان دنيا جي ڪمائڻ جو مهينو حالانڪه رمضان آخرت جي ڪمائڻ جو مهينو. نبي سائين فرمايو جنهن جي زندگي ۾ رمضان آيو ۽ پنهنجا گناهه معاف نه ڪرائين شل تباهه ۽ برباد ٿئي. ماڻهو ته چوندا آهن ته ملن کي ڀٽائي صاحب پٽيو آهي. ڀٽائي صاحب جي پٽ کان بچي سگهو ٿا، نبي سائين جي پٽ کان ڪوئي ڪونه بچندو. الله جو نبي ٿو فرمائي جنهن جي زندگي ۾ رمضان آيو ۽ رمضان جا روزا نه رکيائين پنهنجا گناهه معاف نه ڪرايائين شل تباهه ۽ برباد. حيف هجيس حيف هجيس. ايڏو برڪت وارو مهينو آ جو هن مهيني ۾ جيڪو هڪڙو قرآن مجيد جو ختم ٿو ڪڍي الله تعالي ان کي ساڍا 52 لک قرآن جي ختمن جو ثواب. نبي سائين فرمايو رجب الله جو مهينو آ، شعبان مان محمد مصطفيٰ جو مهينو آ، رمضان منهنجي امت جو مهينو. سو دعا ڪيو الله تعالي اسان سڀنين کي رمضان جون رحمتون برڪتون نصيب فرمائي. پر هن مهيني ۾ ٻه ٽي گنهگار آهن جن کي معافي نه ملندي. پهرين نمبر تي نبي سائين فرمايو، رمضان المبارڪ جي مهيني ۾ مشرڪ کي معافي نه ملندي. مشرڪ ڀلي ڏينهن جو روزا رکي رات جو تراويح، سڄي رات نفل پڙهي قرآن مجيد جي تلاوت ڪري شرڪ جو ذرو هوندس سڄي عبادت منهن ۾ هنئي ويندس جهنم کان سوا ٻي ڪائي جاء ڪانهي. ان جي ڪري الله سائين فرمايو ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلك لمن يشاء. فرمائين زمين ۽ آسمان جيترا توهان جا گناهه هوندا مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو پر شرڪ جو ذرو به مان رب معاف نه ڪندوسانو. جيئن مڙس پنهنجي گهر واري جي هر غلطي برداشت ڪري ويندو هو. ماني ڪچي پڪي پچائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو هو. ڀاڄي ۾ لوڻ مرچ گهٽ وڌ وڌائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو هو. لٽا صحيح نموني سان نه ڌوتائين، استري صحيح نه ڪيائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو هو. گهر جي صفائي سٿرائي، اولاد جي صحيح نموني سان تربيت نه ڪيائين، اها غلطي به شريف مڙس برداشت ڪري ويندو هو. پر جيڪڏهن مائي مڙس جي محبت ۾ مڙس جي ڀاء ڏير کي شريڪ ڪندي، مڙس جي پيء سهري کي شريڪ ڪندي، اها ايڏي عظيم غلطي آ جو غيرتمند مڙس ڪڏهن به زال جي اها غلطي برداشت نه ڪري سگهندو. ته قمبر جا مسلمانو الله ته سڀ کون وڌيڪ غيرتمند آ. فرمائي ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلك لمن يشاء. رب فرمايو، زمين ۽ آسمان جيتريون توهان جون غلطيون هجن، جبلن جيڏا توهان جا گناهه هجن، مان چاهيان ته معاف ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان معاف نه ڪندس، ڇو ته اهو منهنجي غيرت جو مسئلو آهي. مشرڪ الله جي غيرت کي چئلينج ٿو ڪري. ان جي ڪري الله سائين فرمايو وان المساجد لله فلا تدعو مع الله احدا. رب فرمايو مسجدون منهنجا گهر اٿو، تنهنجي ڪري منهنجي گهر ۾ مون کان سوا ڪنهن کي به سڏ نه ڪجو. منهنجي گهر ۾ اچو ته جيڪا شيء توهان کي گهرڻي آهي مان رب کان گهرو. بابا بنگلو هجي، اوطاق هجي ميتلي جي، مهمان هجي ميتلي جون ۽ ميتلي جي اوطاق ۾ ويهي مهمان وري چانڊيي ڏي فون ڪري ته مون کي ماني تون کاراء. مون کي چانهه تون پيار. ٻڌايو هن ميتلي کي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ ڀلي غريب هجي. اڙي ظالم اوطاق منهنجي گهر منهنجو ڪهڙي شيء جي مون وٽ ڪمي آ جو منهنجي اوطاق ۾ ويهي ڪري ٻين کي ٿو چوين ته ماني کارايو. ٻين کي ٿو چوين ته چانهه پياريو. ڇا مان تنهنجي ماني ۽ چانهه ۾ کٽي پيو آن ڇا؟ نڪري وڃ منهنجي اوطاق مان، ٻيهر منهنجي اوطاق ۾ نه اچجان. قمبر جي ميتري صاحب کي ايڏي غيرت ٿي اچي جو ان جو مهمان اوطاق ۾ ٻئي کي ٿو مانيء جو چوي، ٻئي کي ٿو چانهه جو چوي ته هي برداشت نه ٿو ڪري ته رب ته ميتلن کان وڌيڪ غيرتمند آ. ته الله تعاليٰ پنهنجي گهر ۾ مسلمان اچي رب کي ڇڏي ڪري ٻين کي سڏ ڪري يا رسول الله تون منهنجي مدد ڪر، يا علي تون منهنجي مدد ڪر، يا غوث اعظم دستگير توکي پارت اهي، قمبر وارا توکي پارت اهي. رب کي به ايڏي ڪاوڙ ايندي آ. رب فرمائيندو آ، تو جهڙو بي حيا انسان هن زمين تي ناهي جو منهنجي گهر ۾ ويهي ڪري منهنجي نبين کي، منهنجي رسولن کي، منهنجي دوستن ۽ ولين کي سٿ سڏ ٿو ڪرين. اڙي بي حيا ڪهڙي شيء جي مان رب وٽ ڪمي آ؟ ڇا مان رب کٽي پيو آهيان ڇا جو منهنجي گهر ۾ ويهي ڪري ٻين کي ٿو سڏ ڪرين؟ نڪري وڃ منهنجي گهر مان، ٻيهر منهنجي گهر مسجد ۾ تون نه اچجان. پوء مسجد ۾ مان ويس سڄي قطار لڳي يا الله مدد يا رسول الله مدد يا علي مدد يا غوث اعظم دستگير مدد يا حسن مدد يا حسين مدد يا فاطمه مدد آهي. هي مسجد آ يا مندر آ؟ واڱيا ٿا چون ته اسان جا 83 ڪروڙ الا آهن. جيڪو به واڱيو قمبر کان سکر ويندو آهي ني ڪپڙو وٺڻ جي لاء ته الاهو گڏ هوندو اٿس کيسي ۾. اهو ننڍڙو الاهو سڀني سان گڏ هوندو بت ٺهيل هوندو. پر مسلمانن به گهٽايو ڪونه. لئي جي پوڄا مسلمان ٿو ڪري، لاڻيء جي پوڄا مسلمان ٿو ڪري. کٻڙ جي پوڄا مسلمان ٿو ڪري، پپر جي پوڄا مسلمان ٿو ڪري. قبر جي پوڄا مسلمان ٿو ڪري، ڪنڊي جي پوڄا مسلمان ٿو ڪري، ڏاچيء جي قبرن جو طواف مسلمان پيا ڪن. ٽنڊو آدم ڀٽ شاهه روڊ تي پير بگا شير درگاهه آهي، سڀني کي خبر آهي ته هتي بگو گڏهه هوندو هو. اهو گڏهه مري ويو، ان تي قبر ٺهي وئي، ان جو نالو رکيو ويو پير بگا شير. گڏهه جي قبر جي پوڄا مسلمان پيو ڪري. اسان جي خيرپور ۾ پير ڪوڪو به درگاهه اٿو، پير چمٽلي شاهه، پير حڪو. مان توهان کان پڇان ٿو حڪو به پير جو نالو آهي؟ ٺري ميرواهه مير ميراپور روڊ تي پير وهيل شاهه، وهيل، وهيو پکي ٿيندو آهي، ان جي درگاهه. ڪري غير گر بت ڪي پوجا تو ڪافر. واڻيو جيڪڏهن مندر ۾ بت جي پوڄا ڪري ته ڪافر، مسلمان درگاهه تي قبر جي پوڄا ڪري ته پڪو مسلمان. واڻيو جيڪڏهن مندر ۾ پنهنجي زال کي وٺي وڃي، بت کي ٻانهون ٻڌي، بت جو طواف ڪري، بت کي هٿ لائي، بت کي چميون ڏي، بت جا سجدا ڪري، بت جي آڏو باس باسي ته ڪافر ۽ مسلمان درگاهه تي پنهنجي زال وٺي قبر جو طواف ڪري، قبر جو سجدو ڪري، قبر کي هٿ لائي، قبر جي آڏو باس باسي ته پڪو مسلمان. ڪري غير گر بت ڪي پوجا تو ڪافر، بنائي جو بيٽا خدا ڪا تو ڪافر. يهودين چيو وقالت اليهود عزير ابن الله، يهودي پيا چون ته عزير الله جو پٽ آ ته ڪافر ٿي ويا. عيسائي پيا چون وقالت النصارى المسيح ابن الله، عيسائي پيا چون ته عيسيٰ الله جو پٽ آ ته ڪافر ٿي ويا. مسلمان ٿو چئي نبي نور من نور الله، نبي الله جي نور مان هڪڙو نور آ، جيئن پٽ پيء مان نڪتل آ، مسلمان به چئي ٿو ته بابا نبي الله مان نڪتل آ، جيئن هنن جو عقيدو آ ته پٽ پيء جو جز آ، عيسيٰ، عزير الله جا جز آهن، ائين مسلمان به چئي ٿو ته بابا نبي الله مان نڪتل آ، الله جو جز آ، هو ڪافر هي پڪو مسلمان. قرآن ٿو فرمائي وجعلوا له من عباده جزءا ان الانسان لڪفور مبين. رب فرمايو، جيڪو رب جي ٻانهن کي رب جو جز ٿو بنائي، انهي انسان جهڙو وڏو ڪافر، پڌرو ڪافر دنيا ۾ ڪوئي ڪونهي. قل هو الله احد، او منهنجا محبوب تون چئو ته الله اڪيلو آ، معنيٰ رب جو ڪوئي جز ڪونهي ڪو، لم يلد رب کي نه پٽ نه ڌيء، رب مان ڪا شيء نڪتل ڪانهي، ولم يولد رب کي نه ابو نه اما، الله ٻي ڪنهن شيء مان به نڪتل ڪونهي. نبي سين کي چار پٽ چار نياڻيون، نبي سين جي ابي جو نالو عبدالله، امڙ جو نالو اما آمنه، حضرت علي سين کي 18 پٽ 13 نياڻيون، ابي جو نالو ابو طالب، امڙ جو نالو فاطمه بنت اسد، ولم يڪن له ڪفوا احد، رب جي برابر ڪوئي ڪونهي هو اڪيلو آ. سو بابا پنهنجو عقيدو صحيح بنايو. نبي سائين جي بعثت جو مقصد هيو ته غلط عقيدا ڇڏيو عقيدو صحيح بنايو. ڏوهه ته اسان ۾ الائي ڪيترا پر انهن ڏوهن کان ته بچو. پنهنجي هٿ سان ڪاٺيء کي واهولي سان گهڙي، ڪرايون هڻي، رنگ هڻي، رسا ٻڌي بيهاري وري ان کي ٻانهون ٻڌجن. مان توهان کان پڇان ٿو اهو عقل آ؟ واڱڻ به پنهنجي هٿ سان بت ٺاهيندا. پنهنجي هٿ سان بزرگ مري ويو، ان کي غسل ڪرايوسين، ڪفن پارايوسين، وري ڪلهي تي کڻي قبرستان کڻي وياسين، وري پاڻ قبر ان جي اسان کوٽيسين، کوٽي ان کي سمهاري، وري مٽيء جا ٻڪ ڀري لتن سان لٽي، قبر جو نشان ٺاهي، وري ان کي ٻانهون ٻڌي ته بس توکي پارت آهي. مان توهان کان پڇان ٿو اهو عقل آهي؟ تنهنجي گهر واري تنهنجي سامهون ويٺي هجي ۽ پنهنجي گهر واري جي سامهون ٻي مائيء کي چوين ته مون کي پاڻي پيار. ٻي مائيء کي چوين ته منهنجي لاء ماني تون کڻي آ. ٻي مائي ڀلي ڀاڄائي ڇو نه هجي، ان کي تون چوين ته منهنجا لٽا تون کڻي آ. مان توهان کان پڇان ٿو اها زال برداشت ڪندي؟ وس هوندس ته ڏنڊو ئي ڪنڌ وارو هڪڙو. ويچاري بيوس آ. زال کي ايڏي غيرت آهي جو مڙس جي محبت ۾ ڏيراڻي کي شريڪ نٿي ڪري سگهي. ڏيراڻي کي پر پهاڄ کي برداشت نه ٿي ڪري سگهي ته رب ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. رب فرمائي ٿو فانه يعلم السر واخفي ٻه ڄڻا هٿ هٿ سان ملائي منڊو منڊي سان ملائي ڪنهن ڪمري جي ڪنڊ ۾ ڪچهري ٿا ڪيو. رب فرمائي اهو ته مون کي پتو آ پر واخفي توهان جيڪو دل ۾ سوچو ٿا اهو به مون کي پتو آ. نحن اقرب اليه من حبل الوريد مان ساهه جي رڳن کان به توهان کي وڌيڪ ويجهو آهيان. ادعوني استجب لڪم جڏهن به توهان مون کي سڏيندؤ مان جي سان توهان کي جواب ڏيندس. توهان کي حياء نه ٿو اچي جو ويجهي واري رب کي سڏي ڇڏي ڪري پري وارن کي پيا سڏ ڪيو. اڄ واعدو ڪيو ته سڏينداسين صرف رب جي ذات کي. مشڪل ڪشا ڪير؟ الله جو نالو زور سان وٺو ثواب ٿيندو. حاجت روا ڪير؟ نظر ۽ نياز جي لاء ڪير؟ رڪوع ۽ سجدي جي لاء ڪير؟ پٽن ۽ نياڻين ڏيڻ وارو ڪير؟ عزت ذلت جو مالڪ ڪير؟ موت حياتي جو مالڪ ڪير؟ نفعي نقصان جو مالڪ ڪير؟ عالم الغيب هر شيء کي هر وقت ڄاڻڻ وارو ڪير؟ بابا غيب جو علم نبي سائين ناهي. غيب جو علم ڪنهن کي؟ علم الغيب رب جي صفت. نبيء کي جيڪو علم آهي ان کي نبأ العلم چئبو آهي. نبين کي جيڪو علم آهي ان کي ڇا چئبو؟ معنيٰ علم جون خبرون الله انهن کي ٻڌائي. باقي غيب جو علم ڪنهن کي؟ هر وقت هر شيء کي ڄاڻڻ وارو هڪڙو الله اٿو. نبين جو علم الله جي علم جو محتاج آ. الله ڄاڻائي ته خبر پوندي، نه ڄاڻائي ته ڪوئي پتو ڪونهي. حضرت يعقوب عليه السلام الله جو نبي آ، اولوالعزم پيغمبر آ. 40 سال حضرت يوسف جي جدائي ۾ روئي ٿو پيو. گهڻا سال؟ 40. توهان کي خبر آ مري ويل جو ايترو صدمو ڪونه پهچندو آ، گم ٿيل جو صدمو وسرندو ئي ناهي. پٽ مري ويو، پيء ماء مهينو ٻه مهينا روئي روئي ماٺ ڪري ويهي رهندا، پر پٽ گم ٿي ويندو ته سڄي زندگي اهو صدمو نه ويندو. حضرت يوسف عليه السلام مصر جو بادشاهه لڳو پيو آ، تاج و تخت جو مالڪ بڻيو ويٺو آ. يعقوب عليه السلام پنهنجي پٽن کي روئي ڪري چئي ٿو، يا بني اذهبوا فتحسسوا من يوسف واخيه، او منهنجا پٽڙؤ مهرباني ڪيو منهنجي پٽ يوسف جي جاچ ڪيو. الله جي رحمت کان نااميد نه ٿيو، رب جي رحمت کان نااميد ڪافر ٿيندو آ. مان توهان کان پڇان ٿو خبر هيس يعقوب عليه السلام کي ته منهنجو پٽ يوسف مصر جو بادشاهه لڳو؟ يا ته چئو ته مڪر پيو ڪري خبر هيس، ائين چوندؤ؟ 400 ڪلوميٽر پري يوسف عليه السلام مصر جو بادشاهه لڳو ويٺو آ. يعقوب عليه السلام روئي ٿو پيو، پٽن کي ٿو چئي وڃو منهنجي پٽ يوسف جي جاچ ڪيو، خبر ڪانه ٿي پويس. وابيضت عيناه من الحزن فهو ڪظيم قرآن ٿو فرمائي روئي روئي حضرت يعقوب عليه السلام پنهنجون اکيون به اڇيون ڪري ڇڏيون. وري رب ڄاڻائي ٿي چي ته ولما فصلت العير قال ابوهم اني لاجد ريح يوسف 400 ڪلوميٽر پري حضرت يوسف عليه السلام جي قميص کڻي ڪري ڀائر مصر مون نڪتا. اڄ يعقوب عليه السلام پنهنجي ڪکائين جهوپڙي مان ٻاهر نڪري پنهنجي گهر جي ڀاتين کي چيو، اني لاجد ريح يوسف، اڄ مون کي يوسف جي خوشبو ٿي اچي. لولا ان تفندون، جيڪر مون کي چريو نه سمجهو ته ڳالهه صحيح اٿو. ته نبيء کي غيب جو علم ناهي، نبأ العلم ان کي چئبو آهي، معنيٰ الله ڄاڻائي ته خبر پوندس، نه ڄاڻائي ته 40 سال روئي پيو ته خبر ئي ڪانهيس ته منهنجو پٽ يوسف ڪاٿي. نبيء کي خبر نه ٿي پئي ته قمبر وارو بزرگ نبيء کان مٿي آهي. ۽ جيڪڏهن نبي کي توهان چوندو ته نبي کي غيب جو علم آهي، هر شيء جي نبي کي خبر آهي ته اها نبي سائين جي تعريف نه آهي، بلڪه نبي جي ڪمال کي گهٽ ڪرڻ، نبي جي بي ادبي. مان توهان کان پڇان ٿو حضرت ابراهيم عليه السلام کي جنهن مهل باهه ۾ اڇلائن پيا، نمرودي فوج فيصلو ڪيو، قالوا حرقوه وانصروا آلهتڪم، ابراهيم کي باهه ۾ ساڙيو، پنهنجي معبودن جي مدد ڪيو. مان توهان کان پڇان ٿو، حضرت ابراهيم عليه السلام کي انهي وقت ۾ خبر هئي ته اها باهه منهنجي مٿان گلزار ٿي ويندي، اها باهه منهنجي مٿان باغ ٿي ويندي، اها بظاهر باهه آ، اندر اها ٿڌي آ. حضرت ابراهيم عليه السلام کي خبر هئي؟ جيڪڏهن توهان چئو ٿا ته ابراهيم عليه السلام کي خبر هئي ته پوء ڪمال ڪيو، پوء هن کي ڪمال چئبو؟ پوء ته مون کي باهه ۾ اڇلائين، مون کي خبر پئي ته هن باهه ۾ اندر ڪا شيء ڪانهي ڪا، اها اندر گلزار آ، ته پوء ته مان به باهه ۾ تپجڻ جي لاء تيار ٿي ويس. صحيح ٿو چوان يا نه؟ حضرت ابراهيم عليه السلام کي يقين هيو ته باهه ساڙي ڇڏيندي، جلائي ڇڏيندي، مان جلي ويندس، پر ابراهيم عليه السلام فرمايو مون کي سڙڻ قبول آ، جلڻ مون کي قبول آ، پر الله جي حڪم ۽ رب جي توحيد کي مان رب مان ابراهيم نه ڇڏيندس. اسماعيل عليه السلام کي يقين هيو ته مان ڪسجي ويندس. يقين هيس ڪي نه؟ ڪاتي تکي لڳي پئي آ ۽ هن کي يقين هيو ته ڪاتي جيڪا پٿر کي ٽڪرا ٿي ڪري ڇڏي يا ته منهنجي سري ڇڏي. جيڪر خبر هجيس ها اسماعيل عليه السلام کي ته اها ڪاتي منهنجي ڪنڌ تي نه وهندي ته پوء ڪمال ڪيو. اسماعيل عليه السلام کي يقين هيو ته مان ڪسجي ويندس. حضرت ابراهيم کي چيائين، يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. بابا جلدي ڪر دير نه ڪر، هي ته هڪڙو سر آ، سو سر هجن رب جي حڪم تي قربان، ان کي چئبو اٿو ڪمال. جيڪڏهن نبين کي توهان چوندؤ ته نبيء کي غيب جو علم آهي ته اها نبي جي تعريف نه آهي بلڪه نبي جي بي ادبي اٿو. هر جاء تي حاضر ناظر، هر وقت سڀني کي ڏسڻ وارو، هر جاء تي موجود ڪنهن جي ذات؟ بابا اٿو نه، او ادا ڏاڙهي وارو، او ادا مولوي صاحب، ڪيڏي موڪل وٺي وڃو. ڳالهيون سڀ توهان جون ٻڌل آهن پر سنڌيء ۾ چوندا آهن ڀيرو ضروري آهي سو ايمان تازو ٿي ويو آهي. هن وقت شرڪ جي تبليغ ٿي هلي پئي. سڄو رمضان روزا رکون، تراويح پڙهون، شرڪ ٿي وڃي ته پوء بچيو ڇا؟ چڱا ڀلا اسان جا موحد به مبتلا لڳا پيا آهن. صحيح ٿو چوان يا غلط؟ ڪنهن جي چوري ٿي ٿي وڃي، مائيء جو داٻلي کي کوليو ته سون گم، ڪنهن مهل والا گم، ڪنهن مهل ڪوڪو گم، ڪنهن مهل منڊي گم. مڙس زال کي 50,000 ڏنا ته هي پيٽيء ۾ لڪائي رک، اٺ ڏينهن جو گهريائين ته 40,000 پيا آهن، 10,000 گم ٿي ويا. شيطان چوري ڪندو آهي. پئسا چوري ٿي ويندا، سون چوري ٿي ويندو. هاڻي بچيس ايمان، هاڻي شيطان چوندس وڃ ڦار وجهرائي. بابا هي ٿار هي وجهرائن پيا ميتلا يا ڪونه پيا وجهرائن پنهنجي جماعت جا موحد چڱا ڀلا ديندار موحد ماڻهو ٿارون وجهرائن ٿا يا ڪونه ٿا؟ حديث ۾ اچي ٿو نبي سائين فرمايو من اتا ڪاهنا جيڪو ڀوپي وٽ ويو، يعني ڦار واري کي ڇا چئبو عربي ۾ ڀوپو، ڪاهن معنيٰ ڀوپو، جيڪو ڀوپي وٽ ويو ته بابا ڪتاب پٽي ڏس منهنجي چوري ڪنهن ڪئي آ، منهنجي زال جو سون کڄي ويو آ، سون ڪير کڻي ويو گهر مان، مون ۾ تعويذ پيل آهن، مون سان ڊرو ٿيل آ، مون ۾ بت پيل آهن، مون سان ڪنهن دشمني ڪئي آ. هو وري نڀاڳا واري ننهن ۾ ڏسندا، ننهن کي مس هڻي يا وري اها پٺاڻ واري دٻلي هوندي ان ۾ ڏسندا. هاڻي اتي پيو ڏسي چور کي، چي بابا چور اٿئي پاڙي جو، ڪاري قميص اڇي ڪانچ پاتل اٿس، ڳاڙهي ٽوپي، هاڻي جنهن جي ڳاڙهي ٽوپي سو ڦاٿو. هاڻي جنهن جي اڇي ڪانچ ڪاري قميص اهو ڦاٿو. من اتا ڪاهنا، نبي سائين فرمايو جيڪو ڀوپي وٽ ويو، ڪتاب پٽي ڏس، ڦاڙ وجهه، ڇا ٿيو آ مون سان؟ مون سان ڊوهه ٿيل آ، مون ۾ بت پيل آهن، مون سان وڏو ظلم ٿيو آ، چوري ٿي وئي. وري هو ٻڌائيس پيو، وصدقه، هي وري ان کي سچو پيو سمجهيس ته واقعي اهو ڪاري ڪانچ اڇي ڪانچ ۽ ڪاري قميص وارو آهي، ڳاڙهي ٽوپي به پائيندو آهي. آهي ته اهو ڀاء منهنجو. چيائين، ڀاء ته دانگي ملي اٿئي، ڀائرن کي پيو وڙهائي. نبي سائين فرمايو، جيڪو ڀوپي وٽ ويو وري ڀوپي جي ڳالهه کي سچو سمجهائين. پاڻ فرمايو، مان محمد ان کون بيزار اهو مون کون بيزار. توهان کي ڇا ٿي ويو آهي؟ 22 سال ٿيا آهن مون کي وعظ ڪندي اڃا توهان نٿا سڌرو ڇو؟ اڃا توهان جو ڀوپن تي يقين آهي، ڦار وارن تي يقين آهي. مائيء کي ٿوري تڪليف ٿي ته ڀڄو جا جن آهن. توهان ڪهڙا موحد چئو؟ مان توهان کان پڇان ٿو نبيء کي خبر پئي ته مون تي جادو، نبي سائين تي جادو جو اثر ٿيو ڪي نه؟ پوء نبيء کي خبر پئي؟ الله ٻڌايو. الله تعاليٰ ملائڪن کي موڪليو جنهن خواب جي ذريعي سان اچي ٻڌايو ته محمد مصطفيٰ تي جادو ٿيل. نسخو به رب ٻڌايو ته سورت معوذتين اهي پڙهي ڪري دم ڪري پنهنجي جسم تي شڪاريو. نبيء کي جڏهن خبر نه ٿي پئي ته مون کي ڇا تڪليف ڇا جي ڪري ٿي آ، ڪنهن مون تي جادو ڪيو آ، ته اڄوڪي دور جي ملا مولوي ماڙيچي ڀيل ذاڪر زوار هن ڀوپي کي ڪيئن خبر پئي ته توکي بت پيل آ، تو ۾ جن آ، تو ۾ جادو ٿيل آ، تو ۾ تعويذ پيل آهن، اها هن کي خبر ڪيئن پئي؟ پوء جيڪو انهي وٽ وڃي هن جو ايمان بچيو؟ ٿوري مائيء کي تڪليف ٿي ٿئي ته بس ڀڄايوس ٿا ان کي درگاهه تي ته هن کي جن آ. پهرين نمبر تي ته لٺيون توهان کي هڻجن. هنن تي ته ميار ئي ڪانهي ڪا، هنن کي ته خبر ئي ڪانهي. هو ته جيڪي به ماڙيچا، ڀيل، ڀوپا، ڪاهن، اها سڄي شيطاني جماعت. هڪڙي آ رحماني جماعت، نبي، رسول. ولي، بزرگ، عالم، اها آهي رحماني جماعت. هي ڀوپا، هي ڪاهن، هي ماڙيچا، ڀيل، جيڪي تعويذ لکن، بت وجهن، ڦارون وجهن، اهي سڀ شيطاني جماعت. پوء توهان ئي اسان جو ديندار موحد ٿي ڪري شيطاني جماعت ڏي وڃو ته پوء اسان جو ايمان بچيو. جن واندا آهن جا اسان جي ڪنڊيار ۾ پنهل فقير هوندو هو ڄڻ اسين پڙهندا هئاسين پوء شام جو وڃون چاچا پنهل ڏي احوال گهڻا جن ڪڍيئي چوندو بابا جن ڪٿي آهن 99% مڪر آ جن ويا هليا هيڏانهن جاگير کان پري جبلن ۾ وادين ۾ وڃي جن رهندا. چوندو 99% مڪر آ 1% بيماري آ. پوء جيڪا ٻروچ ماڻهو آ مون کي وٺي آ انهن جي مائيء کي جن هجي. پنهل فقير توهان الائي ڏٺو الائي قد جو بندرو هوندو هو صفا ائين رند صاحب وانگر سڪڙو. چي مان جو اتي ويس مائي هجي وڏي قداور اٺ جيڏو قد. ڀائر به ان جا ڊڄن پيا. مون کي چيو سائين انهي کي جن آس. پوء پنهل فقير چيو، جيئن جو مان اندر ويس ته مائيء کڻي دسيو مون کي. ٻئي گوڏا اچي سيني تي رکيائين، هٿ ڳچيء ۾، صفا ٺپ ماري پئي. چي، ڇا جو مون کي جن آ؟ منهنجي ڀائرن کي چيو ته فلاڻي جاء تي منهنجي شادي ڪرائي. چاچي پنهل چيس، امان لهو ته سهي، گهٽو ڏيندي، ماريندي مون کي. ساهه ٿو وڃي، لهو ته انهن نڀاڳن کي چوان. مس مائي ان جان ڇڏيس. پوء ٻاهر نڪتو ويچارو ان جي ڀائرن کي چيائين، بابا هن مائيء کي ڏيڍ جن آ، جيڪو چوي ٿو جيستائين هن جي شادي نه ٿيندي تيستائين مان نه ڇڏيندوسانس. چيائين، سائين ٻڌاء ني. اهو به شابس آ توسان به سچي ڪئي اٿئي. بس ٻئي ڏينهن تي شادي ٿي هيس، وري زندگي ڀر جن نه آيو. هتي قمبر ۾ جن ڪيڏانهن آيو؟ جن ويا هليا وادن ۾. قبرستانن ۾. سڄ واعدو ڪيو ته ايڏانهن نه وينداسين. سڀ ڪجهه رب جي هٿ ۾. هر جاء تي هر وقت سڀني کي ڏسڻ وارو ڪير آهي؟ جيڪڏهن توهان اهو عقيدو رکندو ته نبي هر جاء تي موجود آ، هر جاء تي هر وقت سڀني کي ڏسي ٿو ته اها نبي جي تعريف ناهي بلڪه نبي سائين جي توهين آهي. مان توهان کان پڇان ٿو جيڪڏهن هر جاء تي هر وقت نبي موجود ته قمبر جي هوٽل ۾ اتي به نبي موجود آهي؟ اتي اسان ڊش ڪيبل ڏسون ٿا اتي نبي سائين ويٺو آهي ڇا معاذ الله؟ واش روم ۾ جيڪڏهن مسلمان وڃي ٿو ته ڇا معاذ الله نبي اتي به موجود آهي ڇا؟ گهر واري سان بستري تي جيڪڏهن مڙس ستو پيو آ، ڇا تنهنجو ظالم اهو عقيدو آ ڇا ته نبي اتي به موجود آ ڏسي ٿو. رب ته رب آ. رب ته اسان کي پيدا ڪيو، رب ته اسان جا سڀ عضوا ٺاهيا. جيڪڏهن تنهنجو اهو عقيدو آهي ته مان گهر واري سان بستري تي ستو پيو آهيان ۽ نبي اتي ويٺو آهي مون کي ڏسي ٿو، پوء تو جهڙو بي ادب ۽ گستاخ ته دنيا ۾ ڪونهي. نبيء کي رب سان ڇو ٿا ملايو؟ رب ته اسان جو پاليندڙ آهي، اسان جو خالق، اسان جو مالڪ آهي، اسان جي جسم جو هر عضوو ٺاهڻ وارو رب آهي. سو عقيدو صحيح بنايو ۽ گنهگار هر ڪو آهي. جيڪي هتي ويٺا آهيون هر ڪنهن کي پنهنجي گناهه جي خبر آهي ۽ گناهه ڪيون ٿا ڪنهن جي ته ٽيڪ اٿو، ڪنهن جي ٽيڪ اٿو؟ ڪا ملا مولوي جي ٽيڪ اٿو، ڪا پير مرشد جي، ڪا سردار خان جي؟ ٽيڪ اها ئي آ ته بس اسان جو رب ارحم الراحمين آ، اسان کي جيڪو نبي مليو آ اهو رحمت للعالمين آ، انشاء الله ڪٿون نه ڪٿون سڻائي ٿي ويندي. عقيدو صحيح بنائي قطار ۾ بيهو، قطار کان نڪتو جهٽجي ويندو. حديث ۾ اچي ٿو 15 ڏينهن جبريل نه آيو. پوء مڪي جي ڪافرن اوطاقن ۾ چيو ته بابا محمد مصطفيٰ کان الله ناراض ٿي ويو آ. هو جيڪو جبريل ايندو هو اچي ئي ڪونه ٿو. 15 ڏينهن گذري ويا حال محمد مصطفيٰ وٽ اچي ئي ڪونه ٿو. نبي سائين کي ايڏو ڏک پهتو، ايڏو صدمو پهتو جو نبي سائين روئي ڪري رب کي چيو، يا الله مون کي شاعر چيائون، ڪاهن چيائون، مجنون چيائون، مون کي پٿر هنيائون، منهنجي مٿئون گندگي جون ڍيريون اڇلايائون، ايترو مون کي ڏک ڪونه پهتو، جيترو هاڻي مون کي ڏک پهتو آهي. مڪي جا ڪافر مون کي ميارون ٿا ڏين ته محمد کان الله ناراض ٿي ويو آهي. ۽ ياد رکو قمبر جا مسلمانو، شاگرد پريشان ٿيندو آ، استاد تسلي ڏيندو آ. ٻچو روئندو آ ته پيء ماء ان کي پرچائيندا آهن. مريد پريشان ٿيندو آ، مرشد ان کي دلداري ڏيندو آ. پر خدا جي ذات جو قسم آ منهنجي سهڻي نبي کي جڏهن پريشاني ٿيندي ته نبي سائين کي تسلي ڏيڻ وارو الله هوندو. الله سائين جبريل کي حڪم ڪيو، جبريل جي رب جليل جلدي ڪر وڃ منهنجي محبوب کي تسلي ڏي، والضحي والليل اذا سجا، او منهنجا محبوب مون کي تنهنجي چمڪندڙ چهري جو قسم، مون کي تنهنجي ڪارن ڪارن زلفن جو قسم، ما ودعک ربک وما قلا، سهڻا توکي ڇڏيو به مان رب ڪونهي، توکان ناراض به ڪونه ٿيو. تون امان جي پيٽ ۾ هئين، تنهنجو بابو توکان جدا ٿي ويو، پر ما ودعک ربک مان ڪونه ڇڏيومانء. تون چئن سالن جو هئين، تنهنجي اما آمنه توکان جدا ٿي وئي، پر ما ودعک ربک مان ڪونه ڇڏيومانء. تون چئن سالن جو هئين، تنهنجو ڏاڏو عبدالمطلب توکان جدا ٿي ويو، پر ما ودعک ربک مان ڪونه ڇڏيومانء. ساري دنيا تنهنجي دشمن بڻجي وئي. سڀ تلوارون کڻي اچي تنهنجي گهر جي ٻاهران بيٺا ته جو اسان محمد کي نه ڇڏينداسين. سهڻا انهي وقت ۾ مان توکي چيو ته پٿرن جي مٺ اڇلاء، وما رميت اذ رميت ولڪن الله رميٰ. تون ته پٿرين جي مٺ اڇلائي، باقي انهن پٿرين کي ترائي ڪري، تنهنجي دشمنن جي اکين کي انڌو تو ڪونه بڻايو، مان رب انهن کي انڌو ڪيو. انهيء وقت ۾ مان توکي ڪونه ڇڏيو، منهنجا محبوب، هاڻي مان توکي ڪيئن ڇڏيندس، جو تون ڏک ٿو ڪرين. ولسوف يعطيک ربک فترضيٰ، دنيا ۾ ته توکي ڪونه ڇڏيندس، پر آخرت ۾ به تو محمد کي مان راضي ڪندس. حديث ۾ اچي ٿو جڏهن اهي آيتون نازل ٿيون، صحابه فرمائن ٿا اسان جا سڀ ڏک لهي ويا، اسان جا سڀ ٿڪ لهي ويا. نبي سائين به مسڪرائي ڪري فرمايو ما ارضيٰ، مان محمد راضي ڪونه ٿيندس، ما ارضيٰ، مان محمد خوش ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو موحد باهه ۾ هوندو، مان محمد راضي ڪونه ٿيندس. بابا هڪڙو پيء هجي ان کي ڏهه پٽ هجن، پوء ڏهه ئي جيل ۾ هجن، هڪ پوء نو آزاد ٿي اچن، هڪڙو ڏنگو پٽ جيل ۾ هجي، ٻڌايو پيء کي مزو ايندو؟ هجي به ڏنگو ۽ خدا جي قدرت وري پيء کي پٽ وڻندو به ڏنگو آ. روئندو پيو زال کي چوندو يا توري به وڪڻ يا مينهن به وڪڻ، پلاٽ به گروي ٿو رکان، جيستائين اهو ٻچو آزاد ٿي گهر نه ايندو تيستائين مان سڪون سان نه ويهندس. نبي سائين فما انا لڪم والد مثل ولده، او منهنجا امتيو مان محمد توهان جي لاء ائين آهيان جيئن پيء پنهنجي پٽن جي لاء هوندو آهي. خدا جي ذات جو قسم آ اڃا پيء جي پنهنجي پٽن سان ايتري محبت ناهي جيتري محمد مصطفيٰ جي امت سان محبت. نبي سائين فرمايو، ما ارضيٰ، مان محمد خوش ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو موحد باهه ۾ هوندو، جيستائين اهو به جنت ۾ نه ايندو، تيستائين مان محمد خوش نه ٿيندس. سو انشاء الله جنت ۾ وينداسين. الله جو واسطو اٿو عقيدو صحيح بنايو. قطار ۾ بيهو، قطار مان نڪرو نه. ڪبيرن گناهن کان بچو. ٻئي نمبر تي ڪبيرو گناهه اٿو عق الوالدين، پيء ماء جي نافرماني ڪرڻ. اهو به ڪبيرو گناهه. جيئن مشرڪ کي رمضان ۾ معافي نه ملندي، پيء ماء جو نافرمان ڀلي ڏينهن جو روزا رکي، رات جو تراويح، سڄي رات مصلي تي بيهي نفل پڙهي، سڄو مهينو اعتڪاف ۾ ويهي، پيء ماء جو نافرمان آ، سڄي عبادت منهن ۾ هنئي ويندس، جهنم کان سوا ٻي جاء ئي ڪانهي. ان جي ڪري الله سائين فرمايو واعبدوا الله ولا تشرڪوا به شيئا، پهرين نمبر تي رب فرمايو الله جي عبادت ڪيو، رب جي ذات سان ڪنهن کي ڀائيوار نه بنايو. ٻئي نمبر تي فرمايو وبالوالدين احسانا، پيء ماء سان سهڻو هلو، پيء ماء جي خدمت ڪيو. لعنت هجي يهودين تي، عيسائين تي، انگريزن تي. اڄ اسان جا پڙهيل لکيل مسلمان چون ٿا سائين انگريزن ۾ وڏي انسانيت، انگريزن ۾ انسانيت، ڪتن ۾، ڀولن ۾. 150 مدرسي جا طالب قرآن مجيد جا حافظ 150. انهن کي پٽڪا پاتا پيا آهن، ڳچيء ۾ هار ۽ توهان کي خبر آهي قرآن جو جيڪو حافظ ٿيندو آهي ان جي عمر وڌ ۾ وڌ ڏهن کان 12 سال، 12 سالن جا ٻچا انهن جي دستار ٿي هلي، انهن جون مائرون گهرن جي دروازن تي هار کنيون بيٺيون آهن ته پنهنجي ٻچن کي دستار کان پوء هار پارايائون. 150 قرآن مجيد جا اهي معصوم حافظ اتي انهن ظالمن انهن جي مٿان بم هنيا جو انهن جون ٻانهون جسم کان جدا، منڍيون جسم کان جدا، قرآن مجيد جا نسخا سڙي ويا. اهي مائرون جيڪي پنهنجي ٻچن جي لاء هار کنيون بيٺيون هيون، انهن پنهنجي امڙين کي پنهنجن ٻچن جا لاش به صحيح نه ڏنا. مان توهان کان پڇندو انهن ڪتن کي توهان انسان چوندؤ؟ انهن انگريزن ڪتن وٽ ڪتن جي لاء اسپتالون آهن، ٻلن کي پاڻ سان گڏ کارائيندا. فيس بڪ ۾ ڏسو ته هڪڙي پاسي ڏو مڙس ستو پيو آهي، ٻئي پاسي ڏو زال، وچ ۾ ڪتي کي سمهاري ويٺا آهن. ڪتن کي پاڻ سان گڏ کارائيندا سمهاريندا، پر پيء ماء انهن جا ڪراڙا ٿيندا ته پنهنجي پيء ماء کي گهر مان ڪڍي ڇڏيندا. جيئن توهان ۽ اسان وٽ جانورن جي لاء ٿاڻا آهن، ايئن ڪراڙن جي لاء به اتي ڍڪ آهن. انهن ڪراڙن کي وڃي انهن ڍڪن ۾ اڇلائيندا ته هي گهر ۾ ٿڪون ٿا اڇلائين، کنگهن ٿا اسان جي ننڊ ٿا ڦٽائين، تنهنجي ڪري اسان جي گهر ۾ نه هجن. انهن ظالمن کي توهان انسان چوندؤ؟ انسانيت سيکاري ته محمد مصطفيٰ سيکاري، انسانيت آهي ته اسلام ۾. اسان کي ته انسانيت سيکارين ڀولا ڪتا. هتي وري جيڪي انگريزي پڙهن پيا انهن ڪتن جي ڪڍ لڳا آهن ته چوندا انسانيت انگريز ۾، انگريز ۾ انسان جانورن واري زندگي پيا گذارين. جيئن اتي ڪتيء جي پويان ڏهه ڏهه ڪتا هوندا آهن، هڪڙي مائيء جي پويان ڏهه ڏهه ڪتا اتي آهن يا ڪونه؟ انهن کي توهان انسان ٿا چئو. انسانيت آهي ته اسلام محمد مصطفيٰ اسان کي انسانيت. اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما. رب فرمايو، پيء ماء جڏهن توهان جا ڪمزور ٿي وڃن، ڪراڙا ٿي وڃن، ٻئي پاسي ڏانهن بيماري، پوء ڪمزوري، ڪراڙپ، بيماري ۾ فطري طور تي انهن کي ڪاوڙ به ايندي، پوء توهان کي گاريون به ڏيندا، لٺيون به توهان کي هڻندا، ڪڏهن ڪڏهن ڪاوڙ ۾ پادر کڻي ڪري توهان کي اڇلائي هڻندا. الله سائين فرمايو، خبردار، فلا تقل لهما اف. ابي امان گار ڏين ته ان کي گار نه سمجهجو ان کي به دعا سمجهجو پنهنجي لاء. ابو امان لٺ هڻن ته هٿ به مٿي نه کڻجو. ڇا اثر ڪندي ڪراڙن جي لٺ؟ انشاء الله ابي امان جي لٺ جسم جي جنهن حصي تي لڳي جهنم جي باهه ته پنهنجي جاء تي پر انشاء الله جهنم جو دونهون به ٽچ نه ٿيندو. ابو امان جيڪڏهن جتي کڻي ڪري اڇلائي هڻن، خبردار! جواب نه ڏجون، وري به جتي کڻي ڪري ڏجون. فلا تقل لهما اف، اف به نه چئجون، زندگي جون نيڪيون برباد ٿي ويندو، حج عمرا، روزا سڀ تباهه ٿي ويندو، ڪا شيء ڪانه بچندو. ولا تنهرهما، سو دفعا جيڪڏهن توهان کان ڪو سوال ڪن تڏهن به جي سان جواب ڏجو، قرآن ٿو فرمائي انهن کي جهڻڪ به نه ڏجو. هڪڙو ماستر هيو پوء ڊائري لکندو هو، ڪي ڪي ڊائري لکندا آهن جيئن اسان ڊائري لکندا آهيون تاريخون، پوء هو به ڊائري لکندو هو ته ڏينهن ۾ مان ڪهڙا ڪم ڪيا چڱا، ڪهڙا ڏوهه جا ڪم ڪيا ۽ ڀلي ڳالهه آهي ماڻهو روزمره جي زندگي لکي، پاڻ سان حساب ڪري. پوء رٽائر ٿيو، اکين مان نظر گهٽجي ويس. پوء هڪ دفعي پنهنجي پٽ کي چيائين، پٽ اهو ڀت تي ڇا ويٺو آ؟ پٽ چيو، بابا اهو ڪانء ويٺو آ. وري ٻيو دفعو چيائينس، بابا اهو ڀت تي ڇا ويٺو آ؟ چيائين، ابا اهو ڪانء ويٺو آ. وري ٽيون دفعو پڇا ڪيائين، بابا اهو ڀت تي ڇا ويٺو آ؟ ته پٽ ڪاوڙ ۾ چيس، بابا تنهنجو ته دماغ خراب ٿي ويو. ان ڪانء ۾ تنهنجو ڇا ڦاٿو آ، ڪهڙو ڪم اٿئي؟ ٻه دفعا توکي چيو اٿم ته ڪانء ويٺو آ. ته ابي جي اکين ۾ پاڻي اچي ويو، چيائين، پٽ الماڙي مان فلاڻي سال جي ڊائري کڻي آ. هن کي ته ياد هئي، اها ڊائري کڻي آيو، چيائين، فلاڻو مهينو، فلاڻي تاريخ کول. اهو صفحو کوليائين. پيء پنهنجي پٽ کي چيو، پٽ ڏس ڇا لکيو پيو آ. تون ننڍڙو هئين، منهنجي هنج ۾ ويٺي هئين، ڀت تي ڪانء ويٺو هو، 25 دفعا تو مون کان سوال ڪيو، بابا ڀت تي ڇا ويٺو آ؟ مان هر دفعي توکي چمي به ڏيان پيو، توکي ڀاڪر به پايان، پيار ۽ محبت ۾ توکي جواب پيو ڏيان، پٽ اهو ڪانء ويٺو آ، مان رڳو ٻه دفعا توکان سوال ڪيو آ ته تون هيڏو منهنجي مٿون ڪاوڙجي ويو آن. ولا تنهرهما سو دفعا جيڪڏهن توهان کان اهي ڪراڙا سوال ڪن تڏهن به جي سان جواب ڏجو قرآن ٿو فرمائي جهڻڪ به نه ڏجو. واخفض لهما جناح الذل من الرحمة قرآن ٿو فرمائي پيء ماء جي آڏو مولوي ٿي ڪري نه اچو، پير ٿي ڪري نه اچو، صاحب ۽ آفيسر ٿي ڪري به نه اچجو، پيء ماء جي آڏو توهان جي حيثيت ان شڪار ٿيل پکي وانگر هجي، پکيء کي جنهن مهل تير لڳندو آ، پوء هيٺ ڪرندو آ، زبان حال سان شڪاري کي چوندو آ، يار هاڻي مان تنهنجي ملڪيت آهان. ڪوئي ڳڀا ڳڀا ڪري کائين تنهنجي مرضي آ، پڃري ۾ کاري ۾ قيد ڪري ڇڏي تنهنجي مرضي آ، ٽڪي ملهه تي وڪڻي ڇڏي تنهنجي مرضي آ، مان تنهنجي ملڪيت هان. الله سائين فرمايو واخفض لهما جناح الذل من الرحمة. او مسلمانو نوجوانو! توهان به جنهن مهل پيء ماء جي آڏو اچو ته ائين چئو منهنجا بابا سائين، او منهنجي اما سائڻ، مان به تنهنجي ملڪيت، منهنجو اولاد به توهان جي ملڪيت، منهنجو مال به توهان جي ملڪيت، توهان مالڪ هو اسان توهان جي ملڪيت آهيون. علماء کان پڇي ڏسو تنهنجي 3 لک جي مينهن واڙي ۾ بيٺي آ، تنهنجي پيء تنهنجي عدم موجودگي ۾ 3 لک جي مينهن وڪڻي ڇڏي، پئسا کپائي ڇڏيائين، نه توکي پاڪستان جو آئين اجازت ٿو ڏي جو ٿاڻي تي وڃي بابي تي ڪيس ڪرين، نه شريعت توکي اجازت ٿي ڏي ته بابي جي دانهن ڪنهن ملا مولوي پير مرشد کي ڏين، تون ٿيندو ڪير آن؟ الله جي نبي فيصلو ڪري ڇڏيو آ، انت ومالک لابيک، تون تنهنجو مال سڄي تنهنجي پيء جي ملڪيت آهي. تنهنجو 50 لک جو پلاٽ تنهنجي پيء ٽڪي ملهه تي کپائي ڇڏيو، توکي ڪوئي اختيار ناهي جو تون بابي تي ڪيس ڪرين، تون ٿيندو ڪير؟ اڄ 5 رپيا ٿا 500 رپيا ٿا پيء کي ڏيو ته اهو به کاتي ۾ لکي ٿا ڏيو ته بابي کي 500 رپيا. بابا اهي حساب زالن سان ڀلي ڪيو، ڀائرن سان ڪيو، پيء ماء سان حساب نه ڪيو، پر دل تي به نه آڻيو. اڃا شڪر ڪندا ڪيو ته بابي اهي 500 رپيا منهنجا قبول ڪيا، اهو 1000 رپيا خرچي جو ڏنومانس، امان اهو قبول ڪيو، نه ڪري ته توهان ڇا ڪري سگهندؤ؟ شڪر ڪندا ڪيو ته ابي منهنجا اهي پئسا قبول ڪيا. آوي ذوالفقار علي نقشبندي هڪڙو واقعو لکيو آهي، هڪڙو پيء هيو، پوء پنهنجي ٻهراڙي جو ويچارو غريب، پوء پٽ کي پڙهايائين، آفيسر ٿي ويو. پوء هڪ دفعي زال کي چيائين ته اڄ پٽڪو به کڻي آ، جتي به کڻي آ، اڄ مان پنهنجي پٽ جي آفيس ۾ ويندس، پٽ سان گڏ وڃي ويهندس، پٽ جا رعب ڏسندس، آرڊر ڏسندس ته ڪيئن ٿو منهنجو پٽ آرڊر هلائي. انگوشو پاتئين، اڄ پٽڪا ڪٿي اهي انگوشا هيا، ٽائر واري چوپل تيل هڻي همراهه وڃي آفيس ۾ پهتو. پٽ جو پيء کي ڏٺو ته پٽيوالي کي چيائين ته هن ڪراڙي کي ٻاهر ويهار. پٽيوالو آيو چيائين بابا صاحب ٿو چوي ته هالي مان مصروف آهيان ٻاهر ويهو. ڪراڙي چيو بابا اهو صاحب منهنجو پٽ آ، مان ان جو پيء آهيان، انڌو ٿي ويو آهي ڇا ڪونه ٿو سڃاڻي؟ سو پٽيوالي وڃي صاحب کي چيو ته ڪراڙو چئي ٿو ته مان هن جو پيء آهيان. صاحب چيو مان سڃاڻان ٿو منهنجو پيء آ، پر بابو هتي ويهندو ته منهنجي بيعزتي ٿيندي، منهنجو رعب ختم ٿي ويندو. پيء ٿو چئي ته پٽ جو رعب ڏسان، هو وري بيمان پيو چئي ته بابو هتي ويهندو ته منهنجي بيعزتي ٿيندي، دوست ڇا چوندا. سائين غلام قادر شڪارپور وارو ٻڌائيندو هيو ته هتي هڪڙو آفيسر هيو، پوء ڊرائيور سان وڃي پيو گڏ گاڏي تي ته انهي آفيسر جو پيء بيٺو هو رستي ۾، سو ڊرائيور صاحب کي چيو سائين توهان جو والد صاحب بيٺو آ، ڀلا گاڏي تي کڻوس؟ چيس بابا ڇڏيس انهي کي، ماڻهو وري ڇا چوندا ته صاحب جو پيء اهو آ. پيء کي ڏٺئين رستي ۾ بيٺو هيو، ڊرائيور کي جهليائين ته نه کڻيس. پيء ٿو چوي ته مان پٽ جو رعب ڏسان، هو بيمان ٿو چوي ته بابو منهنجي ڀرسان ويهندو ته منهنجو رعب ختم ٿيندو. حافظ صاحب لکيو آ ابي جي دل مون آ نڪري وئي، چيائين يا الله هن زندگي کان مون کي موت ڀلو آ. بس ٻيهر نه هي مون کي ڏسي نه مان هن کي ڏسان. بس ابي جي دل مان آه نڪتي، ان صاحب جي دماغ جي رڳ ڦاٽي پيس. وات مان، نڪ مان، ڪنن مان خون جا ڦوهارا جاري ٿي ويس. اتي جو اتي ڪرسيء کان وڃي ٻوٿ ڀر ڪريو، ڦٿڪي ڦٿڪي مري ويو. ابو امان زبان سان ڪونه پٽيندا، انهن جي دل مان آه نڪرندي آ. انهن جي پٽ کان بچندا ڪيو. ملا مولوي جي پٽ ڪانه لڳندو، پير مرشد جي پٽ ڪانه لڳندو، پٽ لڳندي آ ابي جي، امان جي، ٽيون مظلوم جي. اهي اسان وارا مرشد جيڪي ڏيڍ ڪروڙ جي گاڏي تي سفر ٿا ڪن، اهي مظلوم آهن ڇا؟ دعائون به انهن کان وٺو، مولوي جوڳي کي 500 رپيا ڏئي دعا گهرائيندؤ ڪانه لڳندو. پيرن کي 50 50 هزار جا گابا ٿا ڏيو، ڪانه دعا لڳندؤ. اهي 50 هزار جو گابو وڃي ابي جي آڏو بيهار، بابا هي مان توکي تحفي ۾ ٿو ڏيان، بس تنهنجي دعا کپي. اهو ڏهين هزارين جو ٻڪر وڃي امان جي آڏو بيهار، امان هن کي کپاء، لٽا ڪپڙا وٺ، عيش ڪر، بس مون کي دعا کپي. انشاء الله اڃا گهر پهچندي ئي ڪونه ته به امان جي دعا پلڪ ۾ عرش عظيم تي پهچي ويندي. وڏي ۾ وڏا جيڪي پير ۽ مرشد گهر ۾ ويٺا انهن کي رات ڏينهن جهيڙا ڪيو انهن سان، انهن کي گاريون ڏيو، چوهاڙيون ڏيو، پوء اچي پيرن ۽ مرشدن کان دعائون گهرائيندو، اهي دعائون ڪونه لڳنديون. مان توهان کان پڇان ٿو ابي امان کان وڌيڪ ڪو مرشد آهي ڇا؟ اولاد کي تڪليف ٿيندي آهي ته ابي امان جي دل جڙندي آهي يا مرشد جي؟ ان جي ڪري الله سائين فرمايو وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. ابو امان جيئرا هجن ته پوء ته انهن کي نه وسارجو، پر ابو امان فوت ٿي وڃن، قرآن ٿو فرمائي، پوء به ابي امان کي وسارجو نه، پوء به انهن جي لاء دعائون پيا گهرجو، يا الله جيئن بچپن ۾ اسان جي ابي امان اسان تي ٻاجهه ڪري پالي نپائي وڏو ڪري پڙهائي اسان جون شاديون ڪرايائون، گهر آباد ڪيائون، يا الله هن وقت اسان جا ابو امان تنهنجي حوالي ٿئي، اسان جي ابي امان تي ائين ٻاجهه ڪر جيئن بچپن ۾ اسان تي ٻاجهه ڪئي. سڄو واعدو ڪيو ته هنن کان دعائون وٺنداسين. ناراض آهن ته اڃا ٻه ٽي ڏينهن اٿ رمضان جا پرچائي وٺو هنن کي. ابو امان ناراض، رضا الرب في رضا الوالد، ابو امان راضي ته رب به راضي، وسخط الرب في سخط الوالد، ابو امان ناراض ته رب به ناراض. مسلمان ٿي ڪري مرڻ چاهيو ٿا نوجوانو ته پنهنجي پيء ماء جي خدمت ڪيو، پنهنجي ابي امان کي پرچايو، ابي امان جي نافرماني نه ڪيو. ٽئين نمبر تي جيڪو مائٽي ڇني ٿو ان کي به معافي نه ملندي. سل من قطعک، نبي سائين فرمايو جيڪو ڇني و ان سان ڳنڍيو. والذين يصلون ما امر الله به ان يوصل، رب فرمايو منهنجا نيڪ ٻانها اهي آهن جيڪي مائٽيء کي ڳنڍين ٿا. حديث ۾ اچي ٿو قيامت جو ڏينهن ٿيندو يا مائٽي نوراني شڪل ۾ رب کي دانهن ڏيندي، يا الله هي مولوي به هئي، حاجي به هئي، نمازي به هئي، پر هن مائٽي ڇني ڇڏي. رب فرمائيندو جن مائٽي ڇني ڇڏي مان رب سان هنن جو ڪوئي واسطو ناهي، هنن جي جاء جهنم. تنهنجي ڪري ڪنهن مٽ مائٽ جو ڀت هجي، شادي هجي، دهل ڌمچر هجن، ناچ گانا هجن، بي پردگي هجي ته پوء پنهنجا ٻچا نه وٺي وڃو. ڇو ته پوء وري الله جي رضا خاطر رسڻو سمجهو ٿا ڪي نه؟ باقي شادي گذري وڃي ته وري 500 روپيا 1000 روپيا وڃي مبارڪ ڏئي اچجوس، بابا تنهنجي پٽ جي شادي هئي مان نه اچي سگهيس. ان کي ٻڌايوس ته شادي ۾ دهل هيا، ناچ گانا هيا، بي پردگي هئي، ان جي ڪري مان نه آيس. الله ۽ الله جي رسول جي نافرماني پئي ٿئي، ان جي ڪري مان نه اچي سگهيس، باقي توسان برادري آهي، هي 1000 روپيا وٺ. مبارڪ هجئي، توکي ڇڏبو ڪونه ته انشاء الله مائٽي به ڳنڍجي ويندي، الله ۽ الله جو رسول به خوش ٿي ويندو. الله سائين کان دعا آهي الله تعالي هر گناهه کان بچائي، پر انهن گناهن کان ضرور بچو، شرڪ کان بچو، ڪفر کان بچو. ڪفر اهو آهي جو توهان ڪنهن مسلمان کي چيو هل نماز تي، هن چيو ڇا جي نماز، بس ائين چيائين ڇا جي نماز، ڪافر ٿي جهنم ۾ ويو ته نڪتو ئي ڪونه، ڪافر ٿي ويو، زال کي طلاق اچي ويس، زال کي جو طلاق آيس ته هاڻي جيڪي ٻار ڄمندا سڀ حرامي نسل ٿيندا. رڳو ائين چئي ته ڇا جي نماز، تو ڪنهن کي چيو ته روزو رک، چئي ڇا جو روزو، اسان جي نيت صاف آ، اسان جي گهر ۾ اٽو آ، رڳو ائين چئي ڇا جو روزو ته بس ايمان ويس هليو، ڪافر ٿي ويو، ڪا عبادت نه بچيس. تو ڪنهن کي چيو ته ڏاڙهي رک، هن چيو ڇا جي ڏاڙهي، ڏاڙهيء تي آ ڇا، ڪافر ٿي ويو. اهڙا خطرناڪ لفظ نه چوندا ڪيو بچو هر ائين اڃا ائين چئي ها واقعي يار نماز فرض آ دعا گهرو مولوي صاحب الله سائين مون کي توفيق ڏي روزو واقعي فرض آ منهنجي ڪوتاهي آ ڏاڙهي نبي سائين جي سنت آ دعا گهرو الله مون کي توفيق ڏي ان ۾ ايمان بچندو پر جيڪي ڇا جي نماز ڇا جو روزو ڇا جي ڏاڙهي بس ايمان هليو ويو ڪافر ٿي ويو. ڀلي سڄي دنيا جي مولين کي وٺي ڪري قرآن پڙهايوس توبه نه ڪيائين جهنم ۾ هليو ويو نڪرندو. نماز پڙهندا ڪيو بابا ڪنهن جو حق نه کائو. اڄوڪي دور ۾ جيڪو نماز پڙهي عقيدو ايمان صحيح هجيس ڪنهن جو حق نه کائي ان جهڙو بزرگ دنيا ۾ ڪوئي ڪونهي. گناهه کي گناهه سمجهو بس. آخري دور آ توهان کي خبر آ آخري دور پيو هلي. نبي سائين فرمايو آخري زمانو اهڙو ايندو جو يصبح مؤمنا و يمسي ڪافرا صبح جو مسلمان شام جو ڪافر يمسي مؤمنا و يصبح ڪافرا شام جو مسلمان صبح جو ڪافر. صاحب آز ڪيسين اسان کي ڪيئن خبر پوي ته هي مسلمان ڪيئن خبر پوي ته هي ڪافر؟ نبي سائين فرمايو حل حلاله و حرم حرامه جيڪو حلال کي حلال سمجهي حرام کي حرام سمجهي اهو مسلمان جيڪو حلال کي حلال نٿو سمجهي حرام کي حرام نٿو سمجهي اهو ڪافر. هاڻي مان توهان کان پڇان ٿو ڏاڙهي ڪوڙڻ حلال يا حرام؟ جيڪي حرام سمجهو ته ايمان بچندو. راڳ ٻڌڻ حلال يا حرام؟ حرام، ان کي حرام سمجهو. وياج حلال يا حرام؟ حرام. رشوت حلال يا حرام؟ چوري، ڌاڙا، زنا، ٺڳي، ڪوڙ، بدمعاشي حرام. حرام کي حرام سمجهو. اڄوڪي دور جي واعظن ۾ رڳو مسلمانن ايترو سمجهو ته هي حلال آهي هي حرام آهي ته اسان ڪٽي ڇڏيو. خطرناڪ دور پيو هلي انتهائي. هي رب جي مهرباني آهي جو اهڙي دور ۾ رب اسان کي رمضان جا روزا نصيب ڪيا. رات جو رب اسان کي تراويح نصيب ڪئي هوندي رب جا ٿورا. اسان جا مسلمان ٻار ڪلمي پڙهڻ وارا، اسان جي مسلمان گهرن ۾ نياڻيون ويٺيون آهن. بابا نياڻي ڪير ويهاري؟ ڇورا سڌرن ته نياڻيون اٿارين. صحيح ٿو چوان يا غلط؟ کڏ ۾ ته نياڻي ڪانه اڇلائي. ماڻهو ويچارا اسان کي منٿون ٿا ڪن پيا ته گهوٽ ڳولي. هزارن جي تعداد ۾ معنيٰ گهوٽ نه ٿا ملن. اسان جو سائين محمد قاسم چوندو آهي، اڄوڪي دور ۾ نياڻيون به توهان جو، پاليو به توهان. اهو دور پيو هلي. چيائين اسان نياڻيون به ڏيون ٿا، نياڻين کي خرچ به ڏيون ٿا، نياڻين کي گهر به ڏيون ٿا، پوء به نوجوان اهڙا حرامي ٿي ويا آهن جو زالن کي سنڀالين. ڪليڪٽر جو اسان جو دوست آيو ٺٽي جو، ان جي پٽ هيس نوجوان، روئي پيو منهنجا رو منهنجي ختم ٿيو هتي خيبر ۾ آيو، چيس يار ڪهڙي راند وڪي آهيان. پبجي. جي. پبجي. جي. پبجي. چيس افطاري کان پوء جو ويهي ٿو مٿي اسان قانون ڪيو هوس وڃي هٿ سان ائين هٿ ٻانهن مون وٺي چيو اٿس ماني کاء. پيء ماء ڏي نهاري ئي ڪونه، ڀائر ڀيڻ کان وڃي ته ان کي ته ٻڪوندو آهي، ان کي ته ٺوشا ٿو افطاري کان وٺي جو ان ببجي هل سير ٿي الائي ڪهڙي جا راند پريشان هتي ته ڪانه آئي. نه آئي آئي هتي پر گهڻو. پاڻ جيڪي ببجي راند کيڏن نياڻي انهن کي ٿي. نياڻي جي زندگي ۾ به ويٺيون هن تو اهي ڀليون. انهن ڪتن کون اهي ويٺيون هن تو اهي ڀليون. جيڪي پيء ماء جي سڏ کي نه ورنائين. سڄو ڏينهن هوٽل تي سڄو ڏينهن آواره گرد. ماڻهو ويچارا ڪنهن جي دل چوندي ته نياڻي ويهاري مجبور آهن ويچارا. چون ٿا ته ڪو بااخلاق هجي رڳو بس ديندار هجي. ڪٿي ڪٿي چون ٿا ته گهر به ڏيون ٿا ته روزگار سان وسا لڳايون ٿا پر گهوٽ ڪونه ٿا ملن. سو دعا ڪيو الله تعالي اسان جي نياڻين جي لاء اسان پاڻ نياڻين وارا آهيون. ڪو نيڪ صالح رشتي جو بندوبست ڪري رب کان دعائون به گهربيون ڪوشش ڪئي نبي سائين اسان کي پريشان نه ڪيو نبي سائين فرمايو جنهن جو اخلاق ڀلو هجي دين ڀلو هجيس عقيدو ايمان صحيح هجيس مشرڪ نه هجي بدعتي نه هجي صحابه جو گستاخ نه هجي آواره واندو گهمي نه، بااخلاق هجي. اهو به ضروري ناهي ته مولوي هجي حافظ هجي. کوڙ مولوي حافظ اهڙا بد اخلاق جو رب پناهه. جاهل به ائين نه ٿين جيئن حافظ پيا ٿين. بااخلاق الله جي نبي فرمايو بااخلاق ڀلي چڻن جو ٿالهه مٿي تي کڻي ڪري پنهنجي حلال جي مزدوري ڪري تغاري کڻي مزدوري ڪري نياڻي ڏئي ڇڏيس انشاء الله ٻئي جهان ڀلا ٿيندا. وڌ ۾ وڌ شرط ڪيس ته نماز پڙهي. ڇو ته منهنجي محبوب سبحاني حضرت عبدالقادر جيلاني رحمة الله عليه فرمايو، بي نمازي سان ياري به نه رکو، ڇو ته جيڪو نمڪ حرام الله جو کائي ڪري رب سان ياري نه ٿو نڀائي، اهو توهان سان ڪهڙي نڀائيندو؟ تنهنجي ڪري نياڻي ان کي ڏيو جيڪو نماز ته پڙهي. جيڪو رب کي نه سڃاڻندو اسان جي نياڻيء کي ڪهڙو سڃاڻندو؟ جنهن رب جا حق ادا نه ڪيا اهو اسان جي نياڻي جا ڪهڙا حق ادا ڪندو؟ ايترو شرط ڪيوس نمازي هجي، عقيدو صحيح هجيس، واندو گهمي نه، ڀلي مزدوري ڪري تغاري کڻي، چڻن جو ٿالهه کڻي، ريڙهو کڻي گدرا ۽ هنداڻا کپائي نياڻي ڏئي ڇڏيوس انشاء الله ڀلو ڀلو. باقي واندو جيڪو گهمندو جيڪو ببچي راند پيو ڏسي ڀلي ڪروڙ جو بنگلو هجيس نياڻي نه ڏجوس ٻئي جهان برباد ٿي ويندس. ڀلي ڪرولا گاڏي هجيس عقيدو ايمان صحيح نه ٿس مشرڪ آ بدعتي آ انهي ڪرولا گاڏي واري کان اهو چڻن جو ٿال کڻڻ وارو نمازي موحد اسان جي نياڻي جي لاء ڀلو ٿيندو. الله سائين کان دعا آهي دعا به گهربي رب کان يا الله توکي پارت آهي بس.